يا حائل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، ألا فإن خير الحديث كتاب الله وأفضل الهدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يقول الله عز وجل في الفرقان المجيد والقرآن العظيم بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه
أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم يا خير الراحمين ارحم أهوالنا وارحم أولادنا وارحم مسلمين في كل مقام يا خير الحافظين واحفظ إيماننا واحفظ إسلامنا واحفظ عيالنا واحفظ المسلمين في كل مقام اللهم اجعل التوفيق رفيقنا وصراط المستقيم طريقنا اللهم اوصل الى مقاصدنا يا رب العالمين اللهم اوصلنا الى مقاصدنا يا حلل المشكلات لكل مشكلاتنا يا حلل المشكلات لكل مشكلاتنا يا قاضي الحاجات اقضي حاجاتنا يا قاضي الحاجات اقضي حاجاتنا اللهم احفظ قلوبنا واحفظ ايماننا واحفظ عيالنا واحفظ المسلمين في كل مقام اللهم نور قبورنا ونور قلوبنا ويسر امورنا وهسل مرادنا ويسر امورنا وهسل مرادنا اللهم ارزقنا شفاء سيد المرسلين يا رب العالمين اللهم ارزقنا شفاء سيد المرسلين يا رب العالمين اللهم ارزقنا شفاء سيد المرسلين وادخلنا الجنة وادخلنا الجنة وأعوذ بك من النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربي ارحمهما كما ربياني صغيرا ربي ارحمهما كما ربياني صغيرا وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين آمين يا رب العالمين بيتم شعبان تو گڑنی چراغ ماہ رمضان مسلمانو بیتن شعبان تو گڑنی چراغ ماہ رمضان مسلمانو اتی وچھ میں خام گمت نارا اللہ مسلمانو اتی وچھ میں خام گمت نارا اللہ مسلمانو اسی اوس کلم بدرک نگار اسی پیو
طرز مغرب یان اسیوس کلم بدرک نار اسی پیو طرز مغرب یاد اوئی پی زند دفناون پنن ارمان مسلمانو اوئی پی زند دفناون پنن ارمان مسلمانو کنا صبح شراب شامس اشمل نو کفر تے اسلام اسی کر چرس دارن بندار تدرائے اس اس تان مسلمانو پتیم شابان تو گوڑی چرات ماہ رمضان مسلمانو اتی وش میں خام گمت ناراض اللہ مسلمانو بے شمار حمد ثنا ساری تعریف ساری تمہیدات ساری تحلیلات ساری بزرگی ساری بلندی ساری عظمت ساری کبریائی لا شریک لا زوال بے مثال ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ رب العالمین سن چ ساری حمد ثنا رب العالمین سن چ شکر اس پروردگار عالمین اس چشمو چ ہاون دیدار واریہان پنن باین ہن یمن باین سیت پاروس یتھے پٹ مائی سیام کس گڑی کس جمعہ ملاقی سپدن مگر واریہ تم یم مساجدن اندر مساجدن ہندن صفن اندر اس لبن چھکن تمن دتن موقع پروردگار عالمین بے ایک لٹ مائی سیام کی ملاقات اس پز حمد ثنا بیان کرن اس پزن رب العالمین سن شکر بیان کرن کہ ربن دت اس بے ایک لٹ موقع جنت کس دروازہ سیراب گسنس جنت کس دروازہ دیدار کرنس اس دت رب العالمین بے ایک لٹ موقع پنن مالن ماجن ہند مغفرت خاطر رب العالمین زار پار کرنک ذریعہ اس منگو پروردگارس پروردگار عالمین یم سن مول تو ماج قبرن اندر ونکن سن بوئی جگر کرہن ماز اسی چے دعا کرن اسی چے دستب دعا سبدن زار پار کرن ربا تہذ قبر کرز پر نور ربا تہذ قبر شہر روز تبر منوز قبر جنت جائے تبر منوز قبر رحمت جائے یمن سن ملاقات اس کرن یا نو اس کرن یم تو استا مومن تو مسلمان درامت رب العالمین اسی سارنی خطر بالعموم بالخصوص پنن مالن تو ماجن ان خطر چونس دربار سندر یت مبارک گڑی یت مبارک ساتس یت جمعی کس وقت کس گڑی کی شروعات اس کے ون بغیر کہ بیان کرن برو چونس دربار سندر احلم دورت فقیر ایمت منگنی بیشوند ایمت منگنی گداگر ایمت منگنی رب العالمین یہ جمعہ جدا گسن پت گسو اس کھولی یت رب واز تبلیغ دین یہ باون چھ اس فرض زانن
مگر ات سچی چا گڑ زار پار کر رب آز کر سن ساری حاجات روا آز کر سن ساری مشکلات آسان پروردگار عالمین کتیا بوئی چھ یاد پیون گگج باگ ابا جان مہران صوف پنن اولاد باقی بوئی یم پرس بروکن صفن اندر نماز آسان پروردگار عالمین بشت دست بدعا تم ساری کرنا دیدار مشرف برزات مقدس جناب محمد رسول اللہ پروردگار عالمین اس تھوج نصیبس اس وات نوز کرنوز دیدار با رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربا یت نیرن برو کر آل سوئن ساری گناہ معاف ساری سہو کر معاف سارنی قرض کے لرز نش کر آزاد قرض کے مرض نش کر آزاد یم بوئی کاربار سندر مہو دکان پیش چک بدل کے کار چک ربا تمن کر کاربار ان بھر کر ربا بوئی چ اکثر دعا خطر آسن وانن مصبر احمد صاحب باقی بوئی دکان پیش چک کاربار پیش چک پروردگار عالمین کاربار ان کر بھر کر ربا زہم پاوک پر قرض نش کروک آزاد پروردگار مفلسی نش نجات غربت نش نجات مسلمان کروک آباد یم شامل امتحان تم کروک کامیاب پروردگار یم بے روزگار تمن سوز روزگار بیم بے اولاد تمن سوز اولاد ربا سانی طرف واتنا بے شمار درودن دول درودن دول واتنا سانی طرف سونس کرن ماز کی شہجارس سونس دل کس قرارس پروردگار عالمین سونس وجود کس قرارس سونس زند روز کنس کی شہجارس واتنا سانی طرف بے شمار درودن دول برزات اقدس سیدنا و سید الاولین و آخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فضل احسان چھ پروردگار اس منت چھ پروردگار اس یم ربن اس بے اکل اخوری گسرن گسن پت مہی سیام کے لماتن سوئی مہی رمضان کے مواقع آتن سوئی ملاقات کرنک شرف جت پروردگار اور پتا موک ایدت ربن ہید توفیق اج بنے امی قدر دار اشائی کار ترویت اشائی دکان ترویت بند کریت مسجد اندر بہ بجے بروئی تو جائے رکھے یہ میں گرز مسجد چھو رب العالمین سن گر مسجد چھو رب العالمین سن گر رب العالمین سن گر سندر رب العالمین سن بند رب العالمین سن حکمس قدردان بنت امیت امید تھا آز کر سوئن ساری حاجت روا پروردگار ہر بن ماج ہمشیر یم مصیبت امت ملت کشیر فلسطین افغانستان چچین برما یت یت جائے یم مول ماج یمن کرہن ماز جدا گمت رب شہر رائق آز پن رحمت سے کرہن ماز اشائے آزادی ہن بہار آز ربو ربس ربا اس کرم ظلمت ستم نش آزاد آمین یا رب العالمین سیام ایک لمحات چھ گزار مائی سیام قدر دان او جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوئن اصناف یم شرط برو دعا اس کرن شریعت مائی سیام برو اس رب العالمین اس دعا کرن اللہم بلگنا رمضان ربا موقع دیت پروردگار زندگی کرتا تا موقع دیت اس وات ناو تو ماہی رمضان ام پتہ اس رہتس روز تھا سوئن اصلا پتہ اس شرطن دعا کرن ربا چھ جتو تو موقع سیام اسید کور ملاقات وہی کر جو سوئن سیام قبول یمو اس دعا کرن سوئن اصلا
اخ رت اسکول آس گرو شن رتن برو کرن دعا ربا ات وات ناؤ ات ست کرنا ملاقات ام پتو شن رتن دعا کرن ام پت ربا اس یامک ملاقات کرز قبول در دربار حضرت اللہ اما کیا تم اس قدر دان بنے مت مہی سیامک تمن فرق نظری سیامس تو گور سیامس تم زانن کی یہ ریت رحمت ریت مغفرت ریت بلکہ روز تھاونی عظیم عبادت کوچا پسند اسلافن کوچا پسند صحابن کوچا محبوب روز رسول اکرم صلی اللہ علیہ وسلم امنا عائشہ رضی اللہ تعالی عنہا کرن بیان فرمان نبوز ازدان درمشان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کر بیان فاحب ایاتی اجلی بچس تمنا کران یل دنیا من نیرن کو وقت آئیتی یل رب العالمین سویت یل رب العالمین سویت ملاقات کو وقت آئیتی یل ملک الموت سویت ملاقات کو وقت آئیتی جناب محمد رسول اللہ حالانکہ معلوم اوست مگر امنا عائشہ تا رضی اللہ تعالی عنہا فرماون اش پسند کر اش محبوب تھا کیا اش محبوب تھا یہ مسات اش ملک الموت سے کرو ملاقات تم سات چ تمنا کرن روز دار گس آسن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ہے روز ہسا سا عظمت روز سا عملہ یت عمل ہو چھن کا عمل بیان کرم رسول کریم صلی اللہ ابو امامہ رضی اللہ تعالی عنہ کرن بیان بو گوس مے کر عرض یا رسول اللہ کہ بہترین عملہ ہوئے نیو نا رچ عملہ یت پر جذب عملہ ہوا یت پر با عمل پیرا سب دہا فرمیس علی کبھی سوم نیر تھا روز ماہی سیام تن روزن من قدر دان فَإِنَّهُ لَا عِدْلَ اللَّهِ آد برابر شہن کا عملہ حالانکہ نماز روز زکاة حج ان جو پوس ارکار مگر ساتھی جو عرض کرن عمل ونیو یت رج یزب عمل پیرا سب دہا یزب عمل آوہا علی کبھی سوم روز تھا سیام بن قدر دان فانه لا اذن الله اد برابر چھن کامل بیان کر مز رسول کریم نمن میں بوز میں کر بے یار بے حس چھ عرض کرن لگا زوت جان وندس میون یا رسول اللہ میں ونی بے رز کا عملا یز با عملا وا یت بڑ بے عمل پیرا سب دا قال عليك بالصوم فإنه لا عدل له نے روز تھا اسی آپ من قدر دار آتھی شین کام تو میں کر تریم لیٹ کے عرض یا رسول اللہ تریم لیٹ فروے میں سوال کرن والا میں پرسن والا لیک بسوم نیر روز تھا کیا جی سیام قدر دان بنی یہ سیام چیز عمل چین کا بیان کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت کر ایک بیان رسول کریم صلی اللہ علیہ وسلم کیا جی مفہوم شاید تم سمجھن والے سمجھے ہوئے نہیں سمجھے ہوئے فرمان لو تعلم لو يعلم العباد ما في رمضان اگر امتی سمجھ رمضان اس فضیلت عظمت تمنت امتی
أن تكون سنة كلها رمضان. الله أكبر. دبن اگر بند سمجھ ماہی سیامچ عظمت فضیلت یہ میون امتی اسی کر تمنا بروز وہر وہر یس روز در اگر یہ سمجھ عظمت کیا چگر میں سمجھے سیامس کو چا رحمت چو برساون پروردگار سیامچ سریت یت ریت سند رب العالمین جانم کن دروازن کرنا لو جانم کیو دروازو گشو بند آز شن برداشت کر رب العالمین جانم استراون بند آز شو گورت رب العالمین سیون یلی سیامک اعلان گشی میں شو گورت یون آز ترائی جنت دروازو یوت یل رب العالمین پروردگار آشت تھوی جنت اسمن جان ربا اشت تھوی تمن جنت اند ربا اشت تھوی تمن جنت اند آج دین جہنم کن دروازن یل گسن کی اجازت آج شی جنت ایک درواز یوت یل تراون رب العالمین کیا آج آج ہسا چھو بندن میں وقت تراون یل اصل چھو میں جنت اسمن چانین بندن مگر وقت کس بناو یا ایوہ الذین آمنو کتب علیکم السیام وات بناو بندم میں چھ جنت سان نسل بند مگر جنت جو وات بنا یک مائی رمضان رب العالمین جنت جو وات بنا یک رب العالمین کوس سیام اوائی کرن ہر سیام چرو اور ان کاندہ بھی کیا آئی میوت کرن نا کما کجبا الَّذِينَ مِن قَبْلِكُمْ تُوِ بْرُوَتِهِمْ تِمَنْتِ فَرَضْ رُوَزْ رَبُ الْعَالَمِينَ اوہ یل تی امام سید الفقہ امام بخاری رحمت اللہ علیہ سنس کتاب مطالعہ کرو تو اللہ بیو ام قریش اس قریش قریشن اس عادتن روز مد تماش آشوری چی روز تھاور سوس عادتن تم اگر جی تمن پتہ اس نی اوسا فرض یہ اوسا سنت یل تم نبی اس اس مانن صلی اللہ علیہ وسلم تمن کتے اس پتہ فرض تو سنت مگر امام بخاری رحمت اللہ علیہ فرماور فرمان کان یوم عاشورا تصومہ قریش فی الجاہلیہ یہ مسیم قریش اوس یہ مسائی جاہلیت اس اندر تھی جاہلیت اس منزی اسم آشور اس جو روز تھا یہ لاؤ کائنات اس کن محمد رسول اللہ وکان النبی صلی اللہ علیہ وسلم یسومہو یہ لئے قبیل ایک نوجوان یز بروکن چو بناون محمد رسول اللہ یعنی یہ موتی ہوش وہی اس نے نبوت یہ موتی تھا یہ اوشور کی روز ایمانی سوت ام پت کرت ایمان اک اعلان مگر مکس اندر یہ صحاب و ایمان اور یہ موکر آت مطلق سوال فرمو ایک توی تھا یہ روز اگر چی فرض آسنا فرمو ایک توی تھا یہ روز سیام آشوری چی روز تھا یہ صحاب ہوتی ام پچھو بیان کرن امیر المومنین فی الحدیث امام بخاری رحمت اللہ دمان فلم ما قدم المدینہ دمان ام پچھو مکتراؤن سالن پیو ہجرت پیو کری ہجرت پیو کری کوڑ اغر دیوان حاوینا مدینہ یہ تھی یہ پیغام آو سیامک پیغام کس اوہی تو مولی انورن دبر رحمت اللہ دبنم چشم لوسم نظر دیوان حاوینا اللہ
تم سرو وچاک یم گمت سر شار مدین ربا یم وتمی تم واتنو تم واتنو بار بار ربا یم وتمی تم واتنو بار بار کت یس رب ونت شہر پاکس طیبہ چھسنا چھسنا نور شوبن جانستا دیان مدینہ یلی آز وچھن لوگ واتن تو تاتی لکھت اکس قبر مبارکس نام مبارک رسول کریم صلی اللہ علیہ سون ایمان تھی قبر مبارکس اندر چھ ڈاک تر جناب رسول رحمت صلی اللہ علیہ وسلم سی قبر مبارک یم قبر مبارک اندر گڑیت وچھن یل حشر میدان سجائے پروردگار گڑیت وچھن تمی قبر مبارک اندر جناب محمد رسول اللہ پانے قرب بیان فرمو گل قبر نالو کر رب العالمین یہ سورہ قاف ونن یوم یوناد یندو نادی رب العالمین قبرن والن ولیو گشو جمع کہ نیرن توتا گوڑی قبر مبارک یہ سیکی کرنے گوڑی اچ قبر یہ کھولنی صحیح قبر مبارک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے چھ انور صبر ون اللہ اکبر دبن تت من چھ بے شک حضرت اند قبر مبارک تا روز محشر رحمتک آ سار مدین سی رہن ما سوئی پیش ما سوئی سون مذہب دار از کبری یا سوئی رحمتک با ران مدینہ امام بخاری رحمت اللہ علیہ کرن بیان دبن ام پد وت مدینہ تو طیبہ سندر دبن اکوری گزرو اکوری گزرن گزرن تچ عاشور چتر روز تھاون صحابہ تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکوری یل گزرو دبن دوی می وری د گو شروع اٹھ رات گزرے مانا گو وہ رات یا اردا رات راوی کرن بیان یا اس وہ رات نہ تو اس اٹھ رات رب العالمین سو جبرائیل وے ناز عاشور چ روز فرض وے جو رب العالمین دبن یا ایوہ الذین آمنو کتب علیکم السیام وہی از آو ماہ سیام ماہ رمضان شہر رمضان تو پہ فرض کرنی یا رسول اللہ کما کتب تتھے پوٹ پوٹ فرض آو کرنے علی الذین تمن لوکن من قبلکم یم تی بروش امتی یا رسول اللہ کما کتب علی الذین من قبلکم پت لعلکم تتقون تاکہ تی بنیو پرہیزگار تاکہ تی بنیو متقی پرہیزگار پریز گوری بدل دیو جنت جائے رب العالمین ربا یا جماعت سار سانن مالن ماجن سار سانن اقاربن سار سانن دوستن سار رب دپن اے انتے گوب گیسو ہلو کوئی دوب زورس گوب گو نا ایام معدودات
اے رب دبن یم چھ گزرائے دعا ز تری کنتر تتر تے وچھو آز مشنی کالا اسن آگ جمع سبن ہے یہ چھ ود بی آگ جمع تتے پچ سیام لوگ رات ماشاء اللہ اک اگیا انشاء اللہ اس ربن کرمت رحمت اس امیدوار انشاء اللہ ہمت تھیو ہمت تھیو موزور کا چھاس صبرس صبر کت کر تکلیف اس یل تکلیف ہے صبر کت کرو ہنا خوش روزو خوش روزو دبا اے سختی چھ یو رچ پر روزو خوش آج تکلیف ہی پام چھ اوش سے خوش ہے کیا چھ تکلیف اس خوش ہے یہ ہے گونے سیام روز ہے یہ ہے گونے سیام آرام دیا اب چمہ چمہ تری چمہ شہوات کری کرا پور بازر گسا دکان پہ چھما ہوٹل اچھا آج چھ جسمس تکلیف دیوان کیا چھس تکلیف دیوان یہ چھ حکم اللہ حکم رسول اللہ ہے امید تھا پتہ امید صبر یل کر صبر اس اکوئی بدل رسول رحمت فرمو فرموک صبر اس اکوئی بدل جنت صبر اس اکوئی بدل جنت مگر اس دبو رب جنت نہ جنت ضرورت تیل کیا رب جنت الفردوس آمین یار یہ تھی نماز پڑھن والوں یہ امید یہ پست یقین ہے رب دبن ایام محدودات گنتی ہند کستام دو امام بخاری رحمت اللہ علیہ سنز کتابی چھے اس پارن دبن یل گوڑیت فرض گئے روز اگر ان افتیارن انسان چھئی ہے کیا گیا چیر گو مشد گو امیس پیو افتیار کس کھاٹ ٹائم اس امیس روی مغرب کو وقت مفہومن مغرب کو وقت یہ رو امیس سوچنا ام دو رات اس پت چھونی کیا بے دو دوہست نہیں چھونے کیا بے دو افتیار انتا اساسن پرار کوتا رحمان چھے پروردگار کوتا رحمت وول چھے سون رسول اللہ صلی اللہ علیہ وسلم بخاری کتاب السیام حدیث نمبر کنوشت پندہ گواہ قیز بن سرما انصاری رضی اللہ تعالی عنہ صحابی دپن امنی دوہن اندر آز با ایک دو افتیارن گھر پن خاندار دین اے والسا اے افتیار وہ سختی شو امز دوست قائمی تے ہوئیس وال چھا کیسا مگر یہ مجھ گریبی ہیں زندگی گزار یہ مجھ گربت زندگی گزار مبارک شوتے سورو سنو آئیس شامن بات ان کائیس ات بیزتی کر انچو نیام چو رب سر یم چھ رب سنز نعمت افتیارن گس رت رت چیز آس یہ چھن ہے یہ فضول کیا چھ فضول یمس ربن سوزمت آس یمس ربن سوزمت آس اس کیا جدا گی کنجو اس کیا جدا گی دل تنگ اس کیا دل فراغ تھاؤن رت رت نعمت اولادن روکن تھاؤن اتی اولادن تصور اس میرے پیٹ ماشاءاللہ بچھو اصل انگو بدب اس کمزور آئے آئے سدگا شامن خضر چور تھا انہیں کی جائے چشوڑیانا تھا ان بے جائے انتظر بے مولی صاحب گھر پجل اولاد یہ تو وشو یہ صحابوں کا کردار تھا وہ اپنے بچوں کو لاتے تھے تھی مجھ لگتن لگتن دوبرین آنا یہ منوی سکت روز آس تھا انہیں پتہ شک روز در تھا انہیں پتہ اس بوچھ گوبرین لگن بوچھ تھی موش وادو نہیں ہوا اللہ اکبر پتہ اس گوبرین آن وادن تھی موش وادو نہیں آن بوچھ سوئی موج سنن گڑیا تماش موج سنن تماش پتہ اس بچ اس تماش اس لاغن توتا یوتا حپور اس وادن افتا اللہ اکبر یہ تو بچ اس تصور گی خضر چور تھا اس بروک کن دبیس گوبرین یہ سون طریق یہ سون اسلام تریش گلاس آنا تھا اس دودام ترویت دبیس گبریا یہ چھے چھے وراثت یہ چھے چھے وراثت نہ تا ہم ساتھ تھو ریکارڈ بوزن گبریس ٹی وی یالا ہم ساتھ گش ٹی وی باند کرو خبر شروع مگر ہم ساتھ گش باند کرو ہم ساتھ گشن دعا کر
امہ سات گھن بہت ون رچ نعمت گھنس آس یمس آس سوزمت کھین رچ رچ نعمت مگر ات ستھن پان آس نعمت کھان ہمسائے آس دپان ہے دود دام ست کرا بہ افطار خزرہ اک ست کرا بہ افطار یہ یہ اسلام یہ اسلام سیام درس دیوان سیام رچن رچن نعمتن کھین اجازت دیوان مگر تک درس یہ دیوان کہ چور ہمسائے گھن آسن التش التش کر دہل گھ زان ہے میون ہمسائے کھان رت چیز اگر بہ ٹور کھم یہ گھ بہرحال یہ درا یہ وا کیسا میان خاندار کر انتظار اس آج ونکین کہین اور پرواہ افطار نزدیک بہ گھ ہمسائس ام سی من کرو تنو کرو تنو مفہوم چھس بہ حدیث سکھ درا یہ خاندار اس تھوکمت دہس کم کر خاندانی یل گئی آئی واپس یل گھر و وچ پن خاندار امس پیمس نندر امس پیمس یہ خاندانی دپان ہائے افسوس ام کراو امس اشار وشار مگر خاندار گو نوشیار راوی فرماون دپان ام پت گو یہ وقت گزرت یہ صحابی ہوشیار راوی فرماون دپان نا وہی چھو کم آمت وہ ہوں نا تھی کی تنول کرت کیا وقت ڈلو یہ رود وی اتھے پہ رات بی دہس دپان یل ٹور ہن بجن امس یارس آو گش یہ وچ صحاب بچ کمزوری یہ شش درخدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ وچو ہم سند ہار دل مبارک گو غمگی رسول کریم صلی اللہ علیہ وسلم ربا یہ تھے گیس کیا نت کیا آسن پروردگار رسول جبریل علیہ الصلات والسلام یا رسول اللہ اہل لکم لیلت سیام رفس الی نسائکم وکلو وشربو حتی تبین لکم الخیط الابید من الخیط الاسود من الفجر ایو رحمت وال پیغمبر صاحب کو دل مبارک غمگین صلی اللہ علیہ وسلم امہ کو ربس کن رجوع ربنا حضور جبریل اس تے رات اس خاندار نے نش منا سوتی اجازت میں گسنس رات کے پن گھر واج نش نزدیک گسنس اجازت بے رات راتس افطار پیٹ صبح افطار پیٹ سارستا کھن چنس تو اجازت دیون پروردگار مگر اللہ اکبر دپان یل یہ آئی گو نازل علی بن حاتم رضی اللہ تعالیٰ عنہ چھ موجود ہے توتا کھیزو یوتا کرینس پنس پہ سفید پن نون نیر علی بن حاتم رضی اللہ تعالیٰ عنہ دپان بلاڑوس بازر میون جلدی یہ کرہن پن تو بی سفید پن تھوم پنس بستر کس چاند گندس تال ام پتہ تو سہارن تو کھون بچس کھان یہ سفید پن تو کرہن پن چھس رلان اینگٹ من ات کرہن ات نہ سفید ات بچس کھس کھان یل اور اذان تہ گمس بچس کھان اور پان بچ دپان اما یہ نا سفید ات نہ کرہن ات میل وی پانسی باسو تو ہو یہ ہم ہکو کی تام بلاڑوس ات نماز پرن صحاب مے دپ ہے بہرحال گوس بہ نماز من شامل ام پت گوس نماز پت ون عرض کرنے در خدمت رسول اللہ ہت حض تے قرآن کال پڑھو وکلو وشربو حتا یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود یل کرین پن پہ سفید پن نون نیر نہ میں تھایا نہ نون سفید پانی نون تے نہ کرون پانی نون میں نے اوی سمجھی فرمایا تو گبریا یہ نا کرہن پن تو سفید پن یہ اصل آسمان سفیدی تو کرینار یم سات صبح سفیدی نئی نیر رات چی کرہنی پہ یہ صبح صادق چھوانا یم سات سنن نیر پت کھن بند بلال رضی اللہ تعالی ام مکتوب رضی اللہ تعالی عنہ سنک فارسات میں آزاد ہم کیا دے پیا کرینس پانس تو سفید پانس مگر تما
اصل کیا ہو؟ اصل ہو شارح پیغمبر قرآنک جناب محمد الرسول اللہ اوہی چھنا اقل دوڑ راوی نحض حتاز وہ بھی سومن گدن نوائیتن کوئی جانتا حال پاس یہ چھنا حض نیخ زیئی سی پڑھیں جوائیز ناز تلکم سی دل کا چھ پتہ ایشا پڑھا نا تا یار دلوی چھ سو رہی دلوی چھ سو رہی نیخ چھ دل سوچ کاری آہ افتیار وہ افتیار کور امپت ہشنوئی دعا دعا بڑی ہشنوئی رسول کریم صلی اللہ علیہ وسلم اس کیا فرق ہو اگر اس افتیار پڑھن چھ دہب زما وقتلت العروق و ثبت العجر انشاءاللہ یہ پڑھا ہوان کیا جو پڑھا ہو اچھن آوائی پڑھن کی دبن اچھن اجازت جد مچن صحبت آجنائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون یل گو امپتھو آرام دو روز تھاون اس پروردگارن تو رسول کریم صلی اللہ علیہ فائدہ کیا میل نیرن نیرن بوجھتے فائدہ کیا دی پروردگار جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر فرمان فرمو رسول اکرم صلی اللہ فرمو گوتی تو امتی فی شہر رمضان خمسا ایو پانچ چیز دی و ادا کر وہ پانچ چیز پروردگار اس روز تھائے تم سب دی پانچ چیز ذات ذوالجلال حضرت گوڑی اس کو کیا اذ کان اول لیلۃ من شہر رمضان دبن یل گوڑی چی دو گوڑن کوئی سیام یون گوڑن کوئی دو یون سیام یہ وتن سہر ام پہ دپن ربا چانے رضا خطر وت ربا ونکن کھی نا اگر جانور دپو کھی سہ مان ونکن کھیون مگر ربا چانے رضا موجود سہر کھو وی گوئی گوڈنیک دہ شروع اللہ تعالیٰ چھو آسن علم سی اللہ تعالیٰ چھو آسن سمیم بصیر یہ سورے زانن فرماؤ رسول کریم صلی اللہ اذ کان اول لیلۃ من شہر رمضان دپن یل گوڑ یک سیام دوسن سیام قدر دان چی سیام روز تاوان ندر اللہ عز و جل الیہم دپن یمن سار نہیں کن چو نظر تراون پروردگار یمن سار نہیں کن چو نظر رحمت تراون پروردگار ومن نظر الیہم دپن یمس یمس کن نظر ترائے رب العالمین لم يؤدب ادا لم يؤدبه ابدا الله اكبر دبن يل گڑی چی نظر رحمت راون سی امکن قدر دان رب العالمین ام پت فرماون دپن تمن چو ابدن ابدا واد کر رب العالمین یمن سار نی پر چو عذاب حرام کر رب العالمین مطلب گو یمن چھ جہنم نش آزاد کرن رب یمن چھ جنتس من جائے دیون ذات ذوالجلال حضرت رب سار نی تھو جنت سندر جا مگر کمن یمو یہ عقلت فہمن شعورن کلامن اجزہو مون کیا یا ایو الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون واخر دعوانا الحمدللہ